ڄامشورو مان خبر ڏيندا هلو ته مانجهند ڀرسان منظور آباد هاء ٽرانسميشن جو ٿنڀو ڌماڪي سان ڪري پيو. منظور آباد هاء ٽرانسميشن جو ٿنڀو ڌماڪي سان ڪري پيو، بجلي جي فراهمي معطل ٿي وئي. کاڻوٺ ٿاڻي جي حد ۾ اين ٽي ڊي سي جي 50 ڪي وي جو ٿنڀو ڌماڪي سان ڪري پيو. هاء ٽرانسميشن جو ٿنڀو ڪرڻ بعد پوليس جي وڏي نفري واقعي واري هنڌ پهچي وئي. Soomro 3D wall paper and P V C panel shop the رها هي. سب سي اڇي سروس، بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي. هر قسم ڪي پي وي سي وال پيپرز اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد، قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 370 2516 WhatsApp 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.